ڌويان ٿانو، جان ڇڏايان. اها چاچي به ڊيلي تيار ٿي کڙي آ، ڪنهن مهل لاڙڪاڻي، ڪنهن مهل سکر، پنڻ کان مڙي ئي ڪونه ٿي. جي پنڻ کان مڙي ته ڪم ڪري جان ڇڏايان. ديد ته نٿي پوئي ها؟ بسم الله، اچي وئين آن؟ اچي ته وئي آن، ديد نٿي پوئي گهر ۾ ته ڪو ٿانء ڪاٿي پيو آ، ڪو ڪاٿي پيو آ، ڪو ڪاٿي پيو آ. هي ٻلي پئي چٽي ويٺي پليٽ، اها ڪير ڌوئندو؟ مان ٿي ڌويان نه، مان آهيان جو نوڪر چاچي هن گهر جي، مان ويٺي آهيان حڪم آ تو جو، ڌويان ٿي. ڏيا لاڙڪاڻي تيار آهين؟ ها وڃان ٿي. مون کي وتيون هل نه. تون اتي ڇا ڪندين هلي بگهڙ، تنهنجو ڪهڙو ڪم، پرائي ڪاج ۾ وڃان ٿي شاديء تي. اهي ڪنهن مهل شاديون، ڪنهن مهل خوشيون، ڪنهن مهل منتون، مون کي گهر جو ڪم ڪرائي ڪرائي ماريو اٿئي چاچي. او نڀاڳي، منهنجو ڀاء سڏيل آ، ادو عزيز ڪٽپر ڀاء سڏيل آ، ان گهرايو آ ته لاڏا ٻاڏا ڳائين اچي ڪي جهمريون هڻ ڪي خوشيء ۾ شامل ٿي، تون جاڏي ڪاڏي تيار. جاڏي ڪاڏي تيار. هاڻي وري لاڏا ٿي ڳائڻ وڃين، هاڻي وري نڪ چپ اسان جو وري اهو ئي کپائڻو هيو ئي کپائيندينء. ڇا جو تنهنجو نڪ چپ پنهنجي ڪاجن ۾ پنهنجي مٽن مائٽن سان سهرا چئبا آهن، جهمريون هڻبيون آهن، تون ته ساڙ ۾ ئي سڙي وئين پاڙ کان پٽجئي. اچي اچي معشوق چوانس ٿي، هاڻي مان وري اها ڍولڪ به وتي اٿئي، ڳائڻ به وڃئي ٿي، تاڙيون وڄائڻ وڃئي ٿي شادين ۾. تنهنجو منهن به جيڪو آهي نه ڍولڪ کان گهٽ ناهي. طبلي منهن تنهنجو منهن به ڍولڪ کان گهٽ ناهي. ها. ڊيلي تيار ٿي کڙي آ. ڊيلي تيار ٿي کڙي آ. کڙي هوندم. کڙي هجان جا ويهان تنهنجو ڇا. ها. گهرين ته گهڻو ٿي. گهرين ته الله سان موت موت ٿي. پر چوانء ٿي نه سس آ هڪڙي آ پياري آ اڄ ڇڏيس. تون گهر ڪاٿي ڪندينء؟ تون منهنجي پٽيل هاڻ ٽي چار سسون ڪندينء. تون گهر ڪاٿي ڪندينء؟ تو جهڙيون گهر ڪنديون آهن ڇا؟ هاڻ جلدي ٿانء ڌو، چار ڍڪ ڪر ته پيان، مٿي ۾ سور آ، باهه لڳي اٿو ڪا بڻياد کي؟ چار سسون مان ڪونه ڪندم، تون مانجي ڪا چاچي هڪ سس کوڙ آ، ٽينشن نه ڪر. ڌويان ڌانء اڄ هن کي لاڙڪاڻي مان ئي ڪونه وڃڻ ڏيندم، خوش نه ٿي، گڏ وينديمانس. ڌوئي ڪري چانهه پيايانس، ڀنڊڻ اٿس هن جا.